او زندے دی جھوک دی جھمر مارو، جھمر۔ کتھوں آئے ہو لالا؟ کتھاں ویندا پئیں؟ غار تے ہیں، غار کوں ݙیکھݨ ویندا پئیں؟ چلو، ماشاءاللہ جلو۔ ݙیہدے پئے وے سنگت، اساں جلدے پئے ہیں، ٹھیک ہے؟ بسم اللہ۔ آندے پئے ہیں، آندے پئے ہیں دا، جلو۔ ݙیہدے پئے کہ ماشاءاللہ رونقاں ہن۔ پہاڑی ہے۔ سنگت پچھدا پئے، زندے پیرا ہوں نہ ہوں، کیویں حال ہے؟ اچھا، تے ولا رستے حالات کیویں ہن؟ زبردست ہے، ٹھیک ہے۔ زبردست ہن؟ جی، جی۔ رستے ہی پورے بݨے پئے ہن؟ بݨے پئے۔ رستے بالکل صحیح۔ ماشاءاللہ۔ کھاوݨ پیوݨ دا نظام سارا کجھ ہے نا؟ ماشاءاللہ۔ چلو ماشاءاللہ، جلو۔ ڈیرہ ٹی وی، ڈیرہ ٹی وی۔ جی ہاں۔ یوٹیوب۔ جی ہاں۔ کوہ سلیمان دے پہاڑیاں وچ آئے کھڑے ہیں، جیندا پیر دا میلہ ہے ماشاءاللہ۔ تے اے سیمنٹ فیکٹری دے نال جیندا پیر دا مزار ہے، میلہ ہے۔ ݙیہدے پئے کافی سارے اُچے پہاڑے ہن۔ لوکیں دی محبتاں ݙیکھو، چھوٹے چھوٹے ٻال ݙیکھو۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہے، فٹ ہے، صحیح ہے؟ دوست ٹھیک ہے، خوشی پہاڑی تو پتہ نہیں، ٹھیک ہے، فٹ ہے۔ پئے جوان ماشاءاللہ زبردست ماحول ہے۔ تے اساں مصیبت نال چڑھدے پئے ہیں۔ مصیبت نال نہیں، لیکن محبت ہے، اے ہک محبت ہے، لیکن اساں تھئے تکلیف نال ہی سمجھ گزردے پئے ہیں۔ صحیح ڳالھ ہے۔ لیکن کوشش ساݙا جاری ہے، اتوں ویندے ہیں، انشاءاللہ پڄ ویسوں۔ اے جیڑھے پڄ ویسو، سارے ݙکھ تکلیفاں معاف۔ معاف تھی ویسن۔ ہر شے معاف۔ ہر شے معاف۔ اے گناہ جیڑھے ہن دھپدے پئے۔ او دھپدے پئے، بالکل صحیح ڳالھ ہے۔ تے تساں کتھوں کولوں آئے ہو؟ رحیم یار۔ رحیم یار خان توں آئے ودن۔ تے تساں اے ݙسیسو، اتھاں کوئی رستے وچ کوئی تکلیف، کشا؟ نہ، نہ، تکلیف، او ٹینشن، کوئی شے مسئلہ کائنی۔ مسئلہ؟ نہ، نہ، کوئی مسئلہ کائنی۔ ٹھیک ٹھاک۔ بقایا جیویں اڳے والے دور ہن، او دور نہیں رہ ڳئے۔ او تاں پہلے والے دور ہی نہیں رہ ڳئے، لیکن ہݨ پہلے کولوں کجھ رستے وغیرہ صحیح تھی ڳئے۔ انشاءاللہ او بڑا سہولیات ٹھیک ہے، نہیں ہے نا؟ بے شک او ٹھیک۔ ٹھیک ہے سر، اساں جلدے پئے ہیں اُتے ولا مزید تہاکوں۔ میں ڈی جی خان دا، ڈیرہ ٹی وی میرا یوٹیوب چینل ہے، پوری سپورٹ کریسو، باقی بھرا ہی ݙیہدے پئے، او سپورٹ کریسن۔ تے کمال محبتاں ہوسن، مہربانی۔ ڈیرہ ڈی جی خان۔ ڈیرہ ٹی وی۔ ڈیرہ ٹی وی۔ ڈائریکٹ۔